سلامتا يرسعنان كبرات تخاتلتي إري مخسب كمي تنحكم مجم أموشت كتلو نايوترو تمنيتنايو كم توترو نعاهم المزناين حبريتا نمتحلافن انتعرو حجيون نعاهم يبك عزبلنايو حديث عبايزنا دابا خلناكم لنا كدم مجمارنا جن حدراخم لايك شير سابسكرايب بمقبار كتتبابعنان حدشو كبتحكم لما نايمزخا خرغاجل شركة بولون اناتلابنا سنكنا موراليامو متبعهم أي فلينا نبلنا نمدبنا انتاي بالالو نسكركم إذا مدب حدث فتامتات هو باسبات اتقلت مدب كوينا صبو كتكسكس دما متبعهم أي فلينا نبل سناي مكتتال باوي حيال زماراي زخونة نؤوس أزمارينوم أبسمرا أخريا تبايل زفلت غزاوتي كاب ولاديو آتو دانيو ولدسلاسين كاب ولاديتو كبدش تسفا ماريامن زفرية ناي قدم دمصاوي ناي حجي وانجيلاوي زماري كفلو دانيو يبهال ناي موالة صانات تمرتو اندا دناقل أخريا فليمو مباتان مأخلاين درجة تمرت دما عبر بعد اسمرا تمايرو شامناين تاشعينكا إيساق تولد مدهن تمايرو عسراين عسرت حدن دما عبسمرا حفشاوي زازيموم أبشحن شعاتم يتنتيس عن شوعاتن عمة مرات ملكات كرار زحادرو كفلو كاب عودة سنة باب دمتن درامان دما كابشحن شعاتم يتنتيس عن شمونتن كساب كلتشحن حموشن نشوعات عمتات أكتاتيلو قبو سلطنا زوسده مكور بعلمو يايو زنبرم قال كفلو كابتوم أبجزي كل عنتو بخرار زتصاوتوم زنبرة درفتات دما آنس أيبدلكن سجنتير نافي غيو فغري لمناخي مسكر هلاوي زبلان برا ازي كنبل كلنا جن كاسيت وي ألبوم كيزر جح زفريوم سرحات كوينوم أفقدو أنقولتاتن أبيات مأسرتن كم مزاناقي تباهيلوم ببزحات من سيات زدقمو كابز نبرو تذكرت سرحات نايكفل يوم أب كلتاشحن عصر تغلطن عمة مرد دما فلاميت ألبوم أعللني زبلارستي زنبرا عصر سلسته درفتات زحزت ناب هزبي زرقحم حانت خابتن زبالت درفتات نايت ألبوم دما اتا ايكبزكني اتبل درفويام ازا درفي ناي حدا عين سور تاريخ بمخانخا ازيا مساتيت كتكون زبك عيام تحستو ادما نزي مسل رايحاتات ناي لبي اوي داهاي فرخنا چنقعو متنتاتي اموري سنكنا تصوعو رحق مخادكي رحريخ فقرنا نابعد دقانا نوايز شمتو حلفة أمنت جنزب عطيتوكي چكان لبخي من يزقزتهم قمجاو هبتكي أفسماي دبنا خميرو تميق كبل أولي في الشغطة قزكي أبد ماس برهانو دميقو نتصحيك قالي ما انتاخخن السي ملافن تلبي بعل فرق أخي وانا خجير كني بلمعات زلمن باروخت فغرخي ملك أخب عيني كم كل ما تبغيلوم لسان كبزني يقالح إلالوم منفس كلتينا يلعزب أبيلو أمنات ناس لا يلبي بجاخي قبر أمات حفظتا فغري أبزرياي ديناموت حزيلو منفسي كراسي وللت أبلحتا أوشتاي أدو بيسريقو تمنيتات كساسي انتاي لخصلي شيغاناي لبخي انت نافقني نحلنا يرهوا دباسي تصموا والتخط كونني زي ورد كيدان فغرنا ناسكين كني كم حمود حرماز مرتنا عرعرني نابي أنفت كفتوتي ملسقها بيم ما درت مالغ العيو مبسع لبي لو هاتك قعيزو شاكين كامنا لبي بعشلو كيمن وقينا ملأخنا هاديمو حقون كبدن كوينا قال كيدان فغريو زامنا هيمانوت حلنا يزملخو نهيوتي تابوت ايك قبصكني كساب على تموت بملكع فيلم يداو زصنبرلون زتواسالون دما شالوم لب دراسي رماد لبي سب ماسكيراتات صحفتو صنبلالي وزت زامسلا كمتواساين عجابي درف فيلمن كوينو بقعتو زمسكره مكور بعل طباب بزحات افكرتن دغفتن زگدفه قليل زنا زينبرو سنطبواو منبارو يذكر ابتا سب دما حانتي تفتاوي درفي بسالاخ بمبال دريفيوم بسالاخيم كي زختم كي قرر كي سن اليخني كم سبي كوينه
ደልዲለ ንኽረግጽ ውዕለት ክዩ ብተግባርኪ ፍጹም ቀሲነ ንድሕሪት ተመሊሰ ዝሓለፈ ኩሉ ነገር እንክዝክሮ ስቅያት ይኾነኒ ጭንቕ ይብል ብስክፍታ ኣቤት ዝሓፍሮም ብኣኽን ብሳላኽን ሰብሰብ ኮጨኔ ታሪኸይን ሕሉፈይን ኣፍሊጥ ክንመኔ ጓህልበይ ኣሊኽኻ ውሽጠይ መልኣኽ ኮንኪ ኣጽኒዕኽዮ ሓይለይ በዓልቲ ውዕለተይ እዚ ኹሉ ጌርኪ ከይበልከ ኣኽለኒ ልቢ ሂብኪ ፍቕሪ ምሂርክኒ በዓልቲ ውዕለተይ ልበይ ምስ ልብኺ ብሽዓ ተጋጭዩም ብናይ ሓባር ድምፂ ጥዑም ፍቕሪ መንጭዩም ኣመስጊነ ብሓጐስ ነቢዐ ልዕሊ ሰበይ ኮይኑ ኾሪዐ ማሙቕለይ ኣብ ልበይ ንበሪ መንገዲ የማነይ ብሱቕላ ናይ ፍቕሪ ክፍሉ ካብ ውሽጢ ሃገር ወፂኡ ናብ ሃገረ ኢትዮጵያ መፂኡ ክነብር ምጀመረ እውን 12 ደርፍታት ዝሓዘት ካልእቲ ኣልቡሙ ናብ ህዝቢ ክዝርግሕ ምድላዋቱ ምስ ኣጻፈፈ ብሃንደበት ደው ኣበላ ብመልክዕ ንጽል ደርፍታት ድማ ተናፋቒት ትርጉም ሓርነት ምስ ሕልና ዝብላ ናብ ህዝቢ ኣቕሪቡን ዘርጊሑን እዮም ይናፍቐክ እምበር ከመይ ዘይናፍቕ ኣቲ ምርእስትን ብልጽትን ልኡለይ ንዓኺ ኽብል ዝሰርሓኪ ምንጭ ደስታይን ሓጐስን ምንጭ ባህታይን ትዕደልትን ትናፍቅኛለሽ እንዴ ኣይትናፍቅኝም ኣንቲ ምርጥየ ቆንጅየ ልኡሌ ለኔ ስልዋይ የሰራሺ ደስታየ ምንጭ ነሺ የሃሳቤ ደስታ ነሺ ካባኺ ይፈልቕ ምንጭ ናይ ሓጐሰይ ኣኽሊለይ እንዲኺ ጉልላት ናይ ርእሰይ ነዛ ኸብደይ ጽጋብ ንልበይ እፎይታ ኣብ ጥቓይ እንተለኺ ትፈጥርለይ ሰላምታ ሰብ ኔርኪ ሰብ ብሰቡ ካብ ሰብ ፍለይቲ ድራር ዓይነይ ልዋም ለይተይ ባኺ ውዕል ሰናይ መዓልቲ ኪነ ርሑቕ ዋላ እንተሃለኹ ናፊቐክ እምበር ይናፍቐክ እምበር ዋላ ሕጂ እውን ናፊቐክ ኣለኹ ክድቅስ መታን ክሓልመኪ ዓይነይ ይዕምቶ ክትስእ መታን ክርየኪ ተመሊሰ ይኸፍቶ ልበይ እኳ ልበይ ብናፍቖት ዝኣክል እንክዝክረኪ ተመሊሰ ይኸፍቶ ልበይ እኳ ልበይ ብናፍቖት ዝኣክል እንክዝክረኪ ይሕማዩ ስቒላ ትሻቐል ኣቲ ተናፋቒት ድሃይ መቓልሕ ኮይኑ ክበጽሓኪ ናይ ልበይ ጻውዒት ናብ ልዑል ፈጣሪ ናብቲ ኽቡር ኣምላኽ ልመናይ ክዕርጎ ሓሳበይ ትፈልጢ ኣብ ልብኺ ኽቕመጥ ተኣነ ዝብህጎም ዝሓለፍናዮ ኩሉ ጥዑም ዘዘኪረ ንድሕሪት ገጹ ይመልሰኒ ናብ ዝነበረ ጸወታና ወቓዕኻ ዕላል ጸወታና ኩሉቲ ጽቡቕ ናፊቐዮ እምበር ማዓረይ ናፊቐ እምበር ጅብዕተይ ንፍቕ ንፍቕፍቕ በዛ ዓይነይ ውፅእ ካብዘን ኩለን ስራሓት ናይ ክፍሉ ንዛረበለን ዘለና ግና ሓንቲ ብፍሉይ ኣብ ልቢ ብዙሓት ተዓዘብትን ኣፍቀርትን ጥበብ ዝሓደረት ነባሪት ስራሕ ስግንጢር እትብል ደርፊያ ስግንጢር ተርእዮ ሃዋፂ ንልበይ መድረኹ በፂሑ ኣምኪኑ ሓሳበይ ትጽቢት ኪኖ ማዕዶ ግዜ ኸይኣኸለ ወይንታይ ኣይነበረን ካባኸ ኸፍለ ጽሑፍተይ ኮይንኒ ዘይልወጥ ዕድል ምስጢር ስቓይ ዓለም መፍጣረይ ዘመንን መፍትሒ ማዕጾ ልበይ ምሳይ ከይትነብር ሰልሚ ውሒጥዋ ትጨካን መቓብር ትምውዝ ፍቕራ ጠልማይ ህይወት ላዛ ቓላታ ምሩፅ መግቢ ህይወት ተንበርኪ ኸላ ፍቕራ ገዚኡኒ ክነግራ ወሲነ ከይገደንቆ ዓይኒ ክፍሉ ብብዙሓት ደገፍቱን ተዓዘብቱን ኣብ ደርፍን ፊልምን ብዝሓሸ ስራሕ ክመጽእ እናተጸበይዎ ድማ ብሃንደበት ካብ ስነ ጥበብ ምስታ ኣዳሊዋ ዝነበረ ኣልቡም ተኣልዩ ሙሉእ ብሙሉእ ደው ኣበለ ተኸታልን ሰዓብን እምነት ክርስትና ብምዃን ድማ ጐይታ ተቐቢሉ ካብ ደራፋይ ናብ ዘማራይ ዝተሰጋገረሉ እዋን እዩ ነይሩ ማዕረቲ ዘፍርዮ ዝነበረ ደርፍታት ድማ ኣብ መዝሙር እውን ኣይሓመቐን ክሳብ ሕጂ 11 መዛሙር ናብ ህዝቢ ክርስቲያን ኣቕሪቡሎም ኣዶሊና ኤላሎ ክርስቲያን ዝተባሃሉ ውሉዳት ወሊዱ ድማ ኣሎም ዝኸበርኩም ተኸታተልቲ ኤሪ መኽሰብ ንሎሚ ዝበልናዮ ትሕዝቶ እዚ ሰማዕኹሞ እዩ ነይሩ በዚ ነቕርበልኩም ዘለና መደባት ዓጊብኩም ክትኮኑ ሙሉእ ተስፋና ኣብ ቀጻሊ ብኻልእን ሓድሽን ትሕዝቶ ክሳብ ንምለሰኩም በቶም ካልኦት መደባትና ተዘናግዑም ክቡራት ተኸታተልትና ስታፊኹም ኣብ መደብና ዕዙዝ ስለ ዝኾነ ርእይቶ መረምታን ነቐፌታን ኣብ ምሃብ ኣይትሕመቑ
كمون بوغنا قرب اللو تبلو مدبات جوبا كنبلكم وتر قرباتنا كلتي زغط المدباتنا أبسا ساعة متان كبس حكم كا سبسكرايب بمكبار نتانا يدول ملكت مسكاتن شير مبال اجانكم يمو ايترسعو النابلنا بمكتتالكم ازينانا نمسكن أبكت سالي بخال استفلاليو مهارنا زناقعن تعستوتات كساب الراخب السلام تعنان رهوان نخلنا سسنا يوم إيري مخسب انترتينمنت